وشدل، وشدل، من یاتو۔ وا دلوش، بیا، بیا، من پہ تو چہر بجنن۔ وشدل، تئی چال ء؟ دلوش، منی حال ء جست مکن، رندا ترا گوشم۔ گڑا وشدل، بنگپے ہست؟ ہو دلوش، چونائی ء ما چیزے گپ اشکتگ و آ اش انت کہ وہدے کہ فرانس ء اے مسترین آشوب، انقلاب کہ بیت، اے نوکیں دور ء مسترین ہمیش انت کہ فرانس ء بیت، اے بازیں زانتکار اے چیزا منوک انت، بلکہ کسی مہ منیت و دگہ گپے۔ گڑا وہدے کہ اے ملکہ، اے مزن بانک سہی بیت کہ مردم روڈان انت و زہرشانی کننت، گڑا مردمی نام شمشتہ۔ البت لہتے گوشنت کہ اے گپش رندا پیم کرتگ و حقیقت ہم نہ انت، اشی من زانت نہ کنم۔ بلے اے باز جاگہ آتکگ اے گپی کہ وہدے جستی گپتگ کہ اے مردم چی لوٹن، اے پرچی چو آشوب کرتہ روڈان ء ادان و ادان ء۔ گڑا ہمے مردماں کہ جستی گپتہ، آئی ء جواب داتہ کہ مہلوک شدیگ انت، مہلوک نان نے، نگن نے پہ ورگا۔ گڑا شی چو حیران حیران ء چارتگ و جوابی داتگ و پسوی داتگ۔ گڑا پرچی کیک نہ ورن، پرچی شیرنی نہ ورن اگر نگنش نے؟ بہرحال، مطلب، باز کس زان کہ چوشیں مردمانا عقل انچو نیست، پچے آ شدیگی، گوژنگی نزان، آ اصل زندگی ء۔ پچے وہدے کہ ملکیں، یعنی پت پیرکی ہم بزگ نبوتگ، شدیگ و نبوتہ، چشیا بگوزین۔ دومی گپ، محمد رضا شاہ آخری وہدا کہ ایران شاہ ات، ہمے ٹیمباں کہ دگہ جنکا و پروشکا ات، صدیقی نامی ہست ات واجکاری کہ آئی وزیر اعظم، یعنی مسترین وزیر، اولی وزیر، ہرچی نامی ہلین، اے واجکار ہم پیسر من خیالا اگر راست حیال بکپاں، بچہ من نوشتہ ہم نکتہ، بلے منی خیالا مصدق ٹیم با اے وزیری بیتہ، کجام وزیر ہم من یاد نہ انت، بلے وش نامیں مردمے بیتہ، مطلب لیبرال و اے جبہہ ملی مردم بیتگ انت و دوزی گورکی آئی وش نہ بیتگ۔ بہرحال گوشنت کہ ہمے ٹیما کہ شاہ آئی ء وتی وزیر کنت، مزنیں وزیر کنت، گڑا یک خاصیں دیوانے بیت، نزانم کجام بابتا کہ شاہ و اے درستیں وزیر ہمودان بنت و اے صدیقی ہمے گپا جنت کہ مارا دو پادشاہ ہست ات، مطلب یکے ہمشیں کہ آئی دیما، یکے پتی۔ و آ یکینی دیما کس جرأت نکرت دروگ ببندیت یا بگوشیت۔ دومی دیما کس بغیر دروگا دگہ چیز نگوشتہ راستیں۔ مطلب، تین شاہ اصل مردم روزگار و ملکا چی بوتہ و گوستگ، ترش دروگ گوتو گوشتگ، تو سرپد نبیتگ۔ ہنو واجہ مئے شیخ، مروچی شیخا گوشتگ کہ گوشت، سہریں گوشت، مطلب مرگ و گوشت و چون چیز، چونکہ من زانم، شر نہ انت، مردمان کم کم بلد بکنیں، بگوشیں کہ ماہیگ بورنت، یہ دگہ کہ چہ آپ پاد زرا زند گوازیناں، اشان بورن شرتر انت۔ مطلب، الان بازیں گپ بیگ انت کہ گوشت کس وارت نہ کن، گران انت، نزاناں مرگ گیر نیت، مردمان لین انت و صف انت۔ بہرحال، قصہ ایش انت کہ ای شیخ مگن نزانت کہ ای ماہیگ چہ مرگا گرانتریں۔ نوں ما چونائی ءَ منی وتی جندے خیال انت۔ ای شیخ ءِ گپ کہ مہلوک مردم ماہیگ و ای بوارتین ات، ای علمی گپے، حقیقت شما روشن۔ یعنی ای علمش چیا نہ انت کہ طنزی بدے، نہ۔ ای علمی گپے، ای زمین دوست و ہمے نیچر دوستیں خیالے و گپے کہ ہرچنکہ کہ تو سوریں گوشت و مرگ و ایوا بورے، اے مئے نیچر ءَ، مئے زمین ءَ، طبیعت ءَ گیشتر نقص رسیت۔ اے پکائیں گپے۔ بلے واجکار شیخان نزانتگی کہ ماہیگ و سک سک گرانتریں۔ نزاناں، نزاناں، واللہ، گپ ہم گلائش انت، دراجکشی بی دلوش۔ ہیلی، وژدل۔ نہ، دلوش، سوری۔ دلوش۔ وژدل باتے۔